اسان جو شعر آهي ته چانهه ۽ شعر جو پاڻ ۾ ٽڪر آهي ته شعر ٿو چئي ته ماري تو مسڪينن کي چانهه ڪيو آ چٽ، جي نٿا پيئن توکي ته وجهو ڇڏين وٽ، وجهو سور مٿي ۾ تو سمهاريو ڇڏين کٽ، تو ڪئين خان کاري ڇڏيا جهوري ۾ جهٽ، ڪي قرض ۾ ڪارا ٿيا پئجي ويا پٽ، هزارين ڦاٿل آن تنهنجي ڄار ۾ ڪي ڄٽ. توکان اڳ ۾ هن ملڪ ۾ هئا مکڻن جا گهوگهٽ، لسي جا لوڪ ۾ ڀريا پيا هوندا هئا مٽ، ڪڏهن ڪونه ٻڌوسين ته ڪو کير وڪاڻو هٽ، اڄ ته مرچن سان ماني کايو ڀاڳيا هڻن ويٺا هٿ، پوء امداڻي چيو اڦٽ تو ماري ڇڏيو آهي مسڪينن کي. ۽ چانهه ٿي چوي ته ماريو ناهي مسڪينن کي هنن جا افعال آهن اهڙا ڪم کان ٻرو رڳو ڪندئي پيا جهيڙا جهيڙا ڏسي ڪٽلي چانهه جي اچي ٿيندا ڀيڙا جي نه ملندن لپ چانهه جي ته ڳاڙيندا ويٺا ڳوڙها ڪاٺيون ڪونه آڻيندئي گهر ۾ مايون پٽيو ڇڏين لوڙها ڏهين بجي پيا اٿندئي ننڊ مان پوء جوٽيندا جوڙا انهي ۾ منهنجو ڏوهه ڪهڙو تون ڪرين پيو جهيڙا، آئون ته پريت جو پيالو پياري، سڀ ڀاء ڪندي آهيان ڀيڙا، مون محبت ڀري ماروي وٽ، اچو ٿين ميڙا، پوء گهوٽ ڇڏي گهوڙا، اچي منهنجي چاهت ۾ چريا ٿيا. زبردست زبردست الاهي بهترين ۽ فقير علي نواز لنجواڻي جهڙا به جيڪو آهي اسان وٽ سگهڙ موجود آهن جيڪو جيڪو ٽاپڪ جيڪو آهي جنهن تي ڳالهايون ٿا ان تي انهن وٽ شعر هوندو آهي ۽ اهو چئبو آهي اسان جو جيڪو سنڌ جو ٽيلنٽ.